السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گڑا منی دوستاں، ہرچی کہ کافرانی کلاگا کن، کافرانی گیگا کن، نبی صلی اللہ علیہ وسلم پرمانی ہچ ہمایان چی۔ اللہ سبحانہ و تعالی پرمانیتے، یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض ومن يتولهم منكم فانه منهم۔ اے آیت تفسیر ما ترجمہ رندا کناں۔ منی دوستاں، گڑا اگاں تو کافرانی عیدہ بہر بزیرے گوں، چہ کافرانی عید خاص کافرانی وتی واسطہ ایں۔ تو بزاں ہمایانی کلاگا کنگائے، تو بزاں ہمایانی گیگان کنگائے، گڑا تو چمایان چی بئے؟ اے حدیث معنی ہمشیں کہ دگرانی گیگان کنگ، کافرانی گیگان کنگ یک مزنیں گناہے، یک کبیریں گناہے۔ منی دوستاں، مردم کدی دگر تابعداری کن؟ مردم کدی وتی عادت و کلچراں یلو کنتیں؟ اگاں وتی دل توکا احساس کمتری مردم توکا موجود بہ بی، آ مردم دل توکا احساس کمتری ہستیں، آ نی گڑا دگرانی رندا کپی، تاکہ منا مردم شر بگشاں۔ ہمے واسطہ منی دوستاں، مئے بازیں نوجوان نبی صلی اللہ علیہ وسلم راہ یلو کتگے، کافرانی رندایاں۔ خاص کر اے ملکان توکا ہنی ما گندیں، بازیں مردم کچکے ہمراہینی و تری۔ عجیبیں چیزے۔ کچکے مہارینی۔ چی واسطہ؟ اے مسلمانی عادت کلچر؟ منی دوستاں، مئے مشکلہ مرچی چی ایں؟ بازیں مسلمانانی، ما بس گندیں دگرا یورپ و انگریز ہرچی کناں، ما ہما ڈول کنیں۔ شر تو جست بکن، بلکہ چی واسطہ؟ بلکہ آئی یک وجہی ہستیں۔ کچکے ہمراہینی تری، بلکہ ترسیتے دزان چی؟ کچکی گونی تری، تو وت کچکی وتی رندا کتا۔ کچکی مہارا نہیں، کچکا مہارا ایں۔ تو زانے من برادر، اگاں دلوتی تو مہار کنے، دلوتی پشتا بی نا۔ لیکن آئیں کہ کچکی گون، کچک مدام دیما ایں، وا پشتا ایں۔ بزاں کچکا مہارا ایں۔ کچکی مہارا نہیں۔ منی دوستاں، ایک ما می گو، مئے مشکل ہمیشی، ما نزانی، ما نوانی، مئے چم بنداں، ہرچی کہ دگری کم آئی پشتا رویں۔ منی دوستاں، فرانسہ توکا کچک سک بازیں۔ ار تو ہوٹلاں برو، بلکیں گندے ہمے واجکار اگاں ہمے جنین نشتہ ہوٹلا، وتی کچکی ہوں نشتہ کشگے، بلکیں گندے وت کچک یکیں پلیٹا چہ ورگایاں۔ وہدے کہ جست کنگ بیتگاں، شما چیا اے ڈولا کنے؟ گوشتے مارا دوستی حاجت ہستیں کہ ما یک دگرا گوں دوستی بکنیں، اے چیز مئے توکا نیستیں۔ ما نی ہمے واسطہ کچکاں گوں دوستی کنگائیں۔ زانے منی دوستانی چی واسطہ نوجواناں؟ گوشتے ما نیستیں چوشیں مردم کہ ما آئیا گوں دوستی بکناں، ما ہمے واسطہ کچک زرتا، کچک گیشتر وفادار تریں۔ منی دوستاں، آیانی لوگانی توکا اے تعلقات کہ مئے مسلمانانی توکا ہستاں، اے دوستی کہ مئے مات و پتانی چکانی توکا ہستاں، برات گوہارانی و برات براتانی، آیانی کرا اے چیز نیستاں۔ چکا 17، 18 سال بیتیں، پت لگتی جنتی لوگا چی درا۔ ہرچی کہ روئے برو، مستر وت، جنکی بی شر، بچکی بی شر۔ آ نی روتی وتی استا دگہ سنگت چاری۔ آ رو وتی استا دگہ لاپی چاریتیں۔ ہرچ ڈولیں طریقہ ءَ۔ ہمے واسطہ منی دوستا آیان لوگانی توکا اے دوستی نیست، نی آ کچکاں گوں دوستی کناں۔ چیا ما مسلمان ہوں نی شتگیں، وتی لوگا ہرچی تو بچا گوشتے من لوٹاں کچکی وتی لوگا کاراں۔